بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الصلاة والسلام علی خاتم المرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 9 یعنی 9ویں تختی کے دوسرے حصے کے ساتھ پھر حاضر ہیں۔ عین الف زبر آ، حمزہ زیر ای، آئی، لام دو زبر لن، آئلن، غین الف زبر غا، سین زیر سی، غاسی، قاف دو زیر قن، غاسقن، نون الف زبر نا، صاد زیر سی، ناسی، را دو زیر رن، ناصرن، واو الف زبر وا، لام زیر لی، والی، دال دو زیر دن، والدن، حمزہ زبر عین واو پیش عو، اعو، ذال پیش ذو، اعوذ، حمزہ زبر کاف یا زیر کی، اکی، دال پیش دو، اکیدو، یا زبر یا، خا الف زبر خا، یا خا، فا پیش فو، یا خافو، یا زبر یا، دال کھڑا زبر دا، یا دا، ہا پیش ہو، یا داہو، یا پیش یو، قاف الف زبر قا، یو قا، لام پیش لو، یو قالو، تا پیش تو، را کھڑا زبر را، تو را، بادو زبر بن، تو را بن، حا زیر حی، سین الف زبر سا، حیسا، بادو زبر بن، حسابن، سین پیش سو، با الف زبر با، صوبا، تادو زبر تن، صوباتن، سین زیر سی، را الف زبر را، سیرا، جیم دو زبر جن، سراجن، سین زبر سا، لام کھڑا زبر لا، سلا، میم دو پیش من، سلامن، شین زیر شی، دال الف زبر دا، شیدا، دال دو زبر دن، شیدادن، شین زبر شا، را الف زبر را، شارا، بادو زبر بن، شرابن، صاد زبر سا، واو الف زبر وا، صوا، بادو زبر بن، صوابن، تو زبر تو، عین الف زبر آ، طعا، میم دو زیر من، طعامن، عین زبر ع، ذال الف زبر ذا، عذا، بادو پیش بن، عذابن، عین زبر ع، تو الف زبر تو، عطا، حمزہ دو زبر ان، عطاءن، غین پیش غو، ثا الف زبر ثا، غوثا، حمزہ دو زبر ان، غثاءن، کاف زیر کی، تا کھڑا زبر تا، کیتا، بادو زبر بن، کتابن، کاف زیر کی،
را الف زبر را کی را میم دو زبر من کی را من لام زیر لی با الف زبر با لی با سین دو زبر سن لی با سن لام زیر لی سین الف زبر سا نون دو زبر نن لیسانن میم زبر ما حمزہ کھڑا زبر آ ما آ بادو زبر بن ما آ بن میم زبر ما تا الف زبر تا ما تا عین دو زبر عن ما تا عن میم پیشمو تو الف زبر طا مطاع عین دو زر عن مطاع میم زبر ما عین الف زبر عا معا شین دو زبر شن معاشن میم زبر ما فا الف زبر فا ما فا زادو زبر زن مفازن میم زیر می ہا کھڑا زبر ہا می ہا دال دو زبر دن می ہا دن نون زبر نا با الف زبر با ن با تا دو زبر تن نباتن واو زیر وی فا الف زبر فا وی فا قاف دو زبر قن وی فاقن ثا پیش ثو با واو پیش بو ثوبو را دو زبر رن ثبورن را زبر را سین واو پیش سو رسو لام دو ذلن رسولن شین پیش شو ہا واو پیش ہو شوہو دال دو پیش دن شوہودن قاف پیش قو عین واو پیش عو قوعو دال دو پیش دن قعودن واو پیش وو جیم واو پیش جو وجو ہا دو پیش ہن وجوہن حمزہ زبر ا ثایا زیر ثی آثی میم دو زیر من آثیمن حمزہ زبر ا لام یا زیر لی آلی میم دو زیر من آلیمن با زبر با صاد یا زیر سی باسی را دو زبر رن بصیرن خا زبر خ با یا زیر بی خبی را دو زبر رن خبیرن را زبر را حیا زیر حی راحی قاف دو زیر قن رحیقن شین زبر شا ہا یا زیر ہی شاہی دال دو پیش دن شاہیدن عین زبر ع ضا یا زیر ذی عظی میم دو زیر من عظیمن قاف زبر ق را یا زیر ری قاری با دو زبر بن
قریبا کاف زبر کا را یا زیر ری کری میم دو زیر من کریمن میم زبر ما جیم یا زیر جی مجی دال دو پیش دن مجیدن میم پیشمو حایا زیر حی محی تو دو پیشتن محیطن نون زبرنا عین یا زرعی نعی میم دو زر من نعیمن یا زبر یا تا یا زیر تی یاتی میم دو زبر من یتیمن یا زبر یا سین یا زیر سی یاسی را دو زبر رن یسیرن را پیش رو واو یا زبر وی رو وی دال دو زبر دن رو وی دن قاف پیش قو را یا زبر ری قوری شین دو زیر شن قریشن عین یا زرعی شین زبر شا عیشا تا دو زیر تن عیشاتن میم واو زبر مو حمزہ الٹا پیش او مو او دال زبر دا مو او دا تا دو پیشتن مو او داتن میم واو زبر مو ضاد واو پیش دو مودو عین زبر ع موضوع تا دو پیشتن موضوعاتن میم زبر ما واو الف زبر وا ما وا زا یا زیر زی موازی نون پیش نو موازینو ہا الٹا پیش ہو موازینوہ یا واو زبر یو میم زبر ما یوم حمزہ زیر ای یومائی ذال دو زیر ذن یومائذن۔ اس کے ساتھ ہی تختی نمبر 9 یعنی 9ویں تختی مشقی حرکات مکمل ہوئی۔ تختی نمبر 10 یعنی 10ویں تختی سکون یعنی جزم کے ساتھ پھر حاضر ہوں گے۔ تب تک کے لیے اللہ حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔